ناحیه تاجیک‌آباد چون یک جزء ترکیبی تاجیکستان عزیز در وادی رشتان زمین جایگیر شده، طبیعت پرنکهتش به دلها فرح بخشیده، نسیم گلفشانش روح را بالیده می‌دارد. کوه و برزنش سبزپوش است و پرفیض. هر پاره سنگش و هر وجب زمینش زرخیز است و حسن آفرین. به مبالغه این موضوع دیاری است بهشت‌آسا و نعمت آفرین. ناحیه تاجیک‌آباد در 30 سال استقلالیت دولتی جمهوری تاجیکستان خیلی رشد کرد. خصوصا بخش‌های هنرمندی، کشاورزی، ورزش. در این دوره ناحیه تاجیک‌آباد خیلی از این ساحه‌ها رشد کرد. جوانان ناحیه تاجیک‌آباد در مسابقه‌های بین‌المللی آسیا صاحب جایزه، صاحب مکافات‌ها گردیدند. و بخش هنرمندی در ما خیلی رشد کرده است که بانوان، جوانان هنرمند امروزها طریق آموزش هنرهای هم قدیمه و هم زمانی را از خود کرده برای پیشبرد زندگی خود در حیات هر روزه خود استفاده میکنند. در تاجیک‌آباد یکی از ناحیه‌های زیبامنظر وادی رشتان زمین شخصیت‌های نجیب زاده و بوایه رسیدند که با زحمتکشی و دیگر خصلت‌های حمیده خویش سزاوار عزت و احترام مردم دیار گردیدند. شاهنامه خان الیاس وهاب به سن 97 رسیده است و در این ناحیه زندگی دارد. این پیرمرد نورانی برخی از داستان‌های شاهنامه را حالا نیز روایت می‌کند. پارچه‌هایی از شاهنامه فردوسی را در این 30 سال نیز نقش در یاد دارد. بینه‌های آباد گردد خراب، زباران از تابشی آفتاب. پرافکندم از نظم کاخ بلند، که از باد باران نیابد وزند. بس بر این نامه عملها بیدرد، بخواند هر آن کس که دارد خیرت. نمیرم از این پس که من زنده‌ام، که تخم سخن را پراکنده‌ام. هر آن کس که دارد هوش و رای دین، پس از مرگ بر من کند آفرین. پدر ما که یک عمر زندگی خود را با مهنت حلال پیش برده است، ما فرزندان را هم در روحیه حلالکاری و پاکیزه روزگاری تربیت کرده است. ما وقتی خرد بودیم در خانه بعد از کار که بیشتر پدرمان به باغداری مشغول بود، در ساعتهای فارغ از کار معمولا هر بیگاه گرد پدر حلقه می زدیم. اهل عائله و پدرمان درباره شاهنامه، درباره قهرمانی های شاهنامه، درباره میدان های کارزار، درباره وطن دوستی رستم دلاور برای ما با شوق و ذوق نهایت زیاد نقل میکرد و او چو شمع بود که ما همچون پروانه ها در گردش حلقه زده بودیم. مورد یادآوری است که سالهای قبل نورسان و جوانان کمتر عشق و علاقه نسبت به تلفن و البته اینترنت یا اینترنت کلا وجود نداشت و تلویزیون داشتند و بیگاه پدر ما در چایخانه دهه که سالهای قبل مردم فارغ از کار بیگاه جمع می شدند، از پدرمان خواهش میکردند که از داستانهای شاهنامه نقل کنند. پدر ما هم به طریق نظم و هم به طریق نقل جایهایی که برای آنها فهمانه بود نقل میکردند و مردم چنان که نقل میکنند با شوق و ذوق زیاد شاهنامه را گوش میکردند. از پرسش ها معلوم شد که در نورسی الیاس بابا در تاجیک‌آباد شاهنامه خوانی وجود داشته است. شخصانی بودند که شاهنامه را هم می‌سراییدند، هم حکایت می‌کردند و هم با آهنگ شیوا خوانده مضمون هر بیت را شرح می‌دادند. از همان زمان الیاس بابا عاشق داستان‌های شاهنامه و شاهنامه خوانی گردیده بود. مجبور میکنم میشونم گری میکنم همه او تا ساعت 1-2 میخوندم. از شما نقل میکنم. مردم گوش میکنن. گوش میکنن. تلویزیون را میکشتن. بعد تلویزیون میکشتن. نه شما بخوندم ما گوش کنیم. اون مردم از من نمیفهمیدن. نه من کم میفهمیدن. من نمیگفتم به نقل نمیکنم. همین عشق و علاقه پدر ما نسبت به شاهنامه، عموما نسبت به علم دانش و خواندن بود که خیلی از فرزندان این خانواده نامهای قهرمانهای شاهنامه را دارند، مثل سهراب، بهرام، رستم و چند تنی دیگر. و خلاصا ما در یک فضای معنوی سالم، در یک فضای شعر، در یک فضای علم، در یک فضای
бисёр солим ба вой расидем ва амрӯз ҳар кадоме аз пай рӯзгори худ дар соҳаҳои гуногун ҳастем. як чиз мавриди ёдоварист ки имрӯз баҳсҳои зиёде дар мавриди забони мо мешавад. баъзе аз ҷавонон нохудогоҳ бештар тақлид мекунанд ба дигар лаҳҷаҳо, ба дигар кишварҳои гирду атрофи мо. албатта забони мо якест, вале як чизро ман ба мушоҳида гирифтам ки падари ман ҳеҷ гуна мактаби олӣ нахонда буд, ба ҳеҷ куҷо сафар накарда буд, ҳеҷ гуна луғатам дар ихтиёр надошт ва шоҳномаро мутолиа мекард. ва аҷиб ин аст ки тақрибан тамоми луғатҳои шоҳномаро бе он ки ба касе муроҷиат кунад ва ё ба фарҳанге муроҷиат кунад, ба луғате муроҷиат кунад, дарк мекунад, мефаҳмад ва тавзеҳ медиҳад. خروش برآمد لشکر هر روی دهداری گردانی پرهازجوی خروشیدن کوس بر پشت پیل که هر سو همه رفت تا چند میل زمین شد زینالی سزوران سزو همه کوه دریا شد و دشت کوه ز بس نهره و ناله کرنای همه آسمان اندر آمد ز جای ز بس نهره و همه سنگ مرجان شد و خاک خون پس سروران را سر آمد نگون تو گفتی همه خون ببارد سپهر پدر را نبود بر پسر جای مهر یکی باد برخاست از رنگاه هوا را بپوشید گردی سیاه. бобои Илёс мегӯяд ин афсонаву достонҳоро солҳои пеш зиёд нақл мекардам. ба ин восита фарзандонро паҳн медодам. дар суҳбатҳои хонавода, хишовандон ва ҳамсоягон гоҳе аз ман хоҳиш менамоянд ки ҳикояҳои Баҳроми Гулро нақл бикунам. имрӯз хеле шодам ки озмунҳои зиёде роҳандозӣ мешаванд то наврасон маҳорати худро сайқал диҳанд. махсусан озмуни Фуруғи Субҳидоноӣ бисёр саривақтиву бамаврид аст. از بهوده‌گردی از خط کوچه گردی کارهای بهوده کردن این خوب نیست. جوانان را جلب میکنه. ای بهوده‌گردی ای کارهای بد نگردن بسیار خوبه. منم میخواستم اشتراک کنم ولی نبودم. дар лаҳзаҳои дар чизҳои фориғ бо вуҷуди ин пиронсолӣ ва рӯ ба китоб меоранд ва вақте мо дар сари як дастархон гирд меоем, ҳатман бесӯҳбат аз он бесӯҳбати он маҳфил бесӯҳбати шоҳнома нест. ҳатман аз шоҳнома суҳбат мешавад, аз ҳофиз суҳбат мешавад ва мебинанд ва мегӯянд ки ҷавонони мо бояд ба қадри ин заҳматҳо, ин корҳо, ин ободиҳо, ободгариҳо бирасанд, чун имрӯз тамоми шароит, тамоми имконот барои хондан, барои таҳсил кардан, барои соҳибилм шудан, барои ба камол расидан муҳайё ҳаст ва қиёси он давраҳои инҳо ба ин давра рости гап қиёсе ҳаст ки қиёснашаванда аст. чун дар замонҳои онҳо чунон ки нақл мекунанд имконот камтар буд, воситаҳо камтар буд барои ин чиз, вале як фазои маънавии солим ба вуҷуд овардан, як фазое ки бояд мардум бештар ба мутолиа рӯй биёранд ва тӯли 3 сол аст ки ин фазо шукри худо ба вуҷуд омадааст ва тамоми табақаҳо ҳамчунон ки арз шуд рӯ ба китобу китобхона оварданд. рӯз то рӯз ман фикр мекунам дар ҷомеаи мо бештар густариш пайдо мекунад ва мардум бештар ба мутолиа рӯ мекунанд, чун шоире гуфтааст ки хона он аст ки хонанд дар он, гар нахонанд варо хона махон. حافظ سعدی را سعدی میگه همون مقصدی تاجبر داشتم سر در کناری پدر داشتم اگر در وجودم نشستی مگس پریشان شدی خاطری چند کرد مرا از در طفلان باشد خبر که در طفلی ایسر بیرفتم پدر در نظامی مرا ادرار بود شب و روز تلقین تکرار بود. пешрафти соҳаҳои хоҷагии халқи ноҳияи Тоҷикободро бидуни саҳми бонувон тасаввур кардан имкон надорад. хосият азиз ва чанд сол боз машғули кулолгарӣ буда аз модар нозукиҳои пешаро омӯхта аст. солҳо чун турнаҳои баҳорӣ гузаштанду замоне фаро расид то ба ҳунаромӯзӣ бипардозад ва барои худ касберо интихоб намояд. дили ӯ моили ҳунари модариаш буд. аз ин хотир тасмим гирифт хоки сурху кабучаро ки дар саҳрову пуштаҳои дур аз деҳа мебошанд дастрас намояд. барои ин чандин фарсахҳоро пиёда гаштан зарур меояд.
дилаш танҳо сайқалу равнақ ёфтани ҳунараш буду бас билохир ба мақсад расид. پنج شش ساله بودم خیلی تو صنفی 5-6 همی با بیبی میوردم میکردم. بیبی ما کاری دستی داشت، فقط کارش دستی بود، فقط آفتاب قطی کار میکرد. با همین شوق در دل ما بود که ما همین کارا باید کنیم. از سببی امی نیافتن خاک بعد امی زندگانیمون خاک عقفای کودکا شدیم. در همین سن سال بگیم 45-49 سالگی من خاک یافتم. چون در همین کار شوق داشتم، هوس داشتم. 21 جا خاک کوفته آوردم. بعد سمینارها در هفته اشتراک کردیم، گوش کردیم، گرانت گرفتیم. با ما کاری دستی ما هم هست، بسیار ما کاری دستی میکردم. چغدک، خرما، کاری کوزو میکردیم. بعد ما را گرانت وقتی گرانت بردیم با ما استاد طرزی آسان نمودن کاری ما یاردم کردن. مبلغ گذاری شد، ما را همه تجهیزات را آوردن. طرزی آسان تیار کردن کاری اینمی کوزوها را ما را هوای نشان داد استادمون فاضل ناصری. بسیارتر قالب تیار میکنم برای مادرم، کوزه را برآوردم، در نقش نگار میکنم، منظره و همین چیزا را بسیارتر کمک میکنم. حاضر میخواهم که پس از ختم مکتب با رسامی دیزاینر دانشگاه در آمده همین رسامی را باز بیشتر یاد گیرم، از خود کنم. حاضر 16 نمود کوزه کردیم. اگر دستی هم کنیم بسیار زیادی در نیت هسته که امسال چغدک، خرما، همین زنا و کلانسالای همین ده ما را خواهش کردن که خرما بسیار تر کنن که پیش وقت ما خوراک مون در خرما میپختیم، هیچ نمود کسلی نداشتیم. شیر مثال کودکامون میگه شکمدر میشید، شیر ما در همون خرما میدوختیم، در تندور میپختیم. ای هوای شیر ما دارو استفاده نمیبردیم، ای هوای شیر یک پیاله میدادیم شکمدر هوای سوز میشید. ای حسابی همین لای شفا بخشی هم داره در ترکیبش. بعد بسیارتر کوزایی که با که او میروند، مثال تماشا میرن، کهدرایی میرن، هم خیلی راست میکنیم. دوای او میگیرن میروند گرم نمیشود. هم خیلی که ای چشمه او میگیرن هم خنک چند ساعت کار کنن هم تا خنک میسته. زیباجان زبیدالله میگوید مادرم با هنرمندان و رسامان و کلالگران شناخته دیارمان همکاری زیج داشتند. او راهنمایی هم کرد که پیشه کلالگری را از دست ندهم، چرا این هنر همیشه پاینده است. او میگوید مرا الکی در کوچه و مکتب از پشت این پیشه معلمه صدا میکنند. معلمه فریاد میکنن مرا، هم شاگرد دارم و می آموزانم اینها رو تیار میکنن. در مکتب در کجایی که باشد معلمه فریاد میکنن مرا. با دست تیار میکردیم، قینی شوی بود، روزای باران همیشید ساز کرده، حاضر قالب تیار کردیم، روزای باران هم ساز میکنیم. جایش میشه که سودا میکنیم. مبلغ همیره ما فقط دستگیری با یتیما، کمک با یتیما ارد روغن گرفته دادم. همین چنده که ما سودا کنم، همین کوزا و همین چیوی دستی کاری استحصال دستی خودم ما همین را گفتگیم یاردم به همین یتیما و بیمارا میتیم. این ارزی کودکی من عشق خاک در رفتگی باشه که این قینی نداره. چی نمود خاک بخواهی بیاری هوای راست میکنی، اگر وای نشوه شکست دیگه نمود خاکشم بیاری. ما آخر اکاز دیده آخر همین خاک بهترین یافتن، ترکیب همین خاک ما سنگش بسیار ترکه، ما با همین خاک کار کردیم.
ӯ ба кӯзаҳои сохтаи модар гул мемонад. гулмонӣ ҳам нозук аст ва аслан зебо ин амалро дар косаю табақ ва кӯзаю хумҳо анҷом медиҳад. хулас то тайёр шудани маҳсулот дасти ҳамаи аҳли оила ба он мерасад. агар шавқ зиёд бошад ҳамаи кор мешавад, ба кори хона ҳам мерасед, ба кулолгарӣ, ба ҳамаи кори мерасед. масалан модарам агар шутур кунад мегӯяд чашм ва дигар корҳояшро шумо кунед. кӯза тайёр мекунад, ҳамроҳи вай модарам кӯзаро даста мечаспонем, ҷумак мечаспонем. ай худи зан вобастагӣ дорад. як мардоро мо нигаҳ карда набестем. бояд занҳо мо ҳам кӯшиш кунем ки барои беҳтар намудани зиндагонии худмон бояд мо ҳам дар помон рост бестем. ман ҳамин қадр ки ба таҷрибаи худам мегӯям ки бояд занҳоям дар бари мардо бошанд. сента духтарча дорам, дохилшон кардам, якташ забонҳоро тамом кард, шавҳараш додам, омад 1 сол ҳаминҷода кор кард. духтарчаи дуюмгӣ мединистуд мехонад. ман аввал фарзандоро аз ҳисоби ҳамин ҳунармандим, аз ҳисоби ҳурмату эҳтироме ки дар ин кас мара касе ки мебина ман чӣ хоҳише кунам, чӣ дархосте кунам, аз ҳисоби ҳамин ҳунарам пешравиша мефаҳмам. барои пешвақт ман як зане ки хона шин будам, ҳарчанд ки дар хона кори хона мекардам, пухту паз мекардам, банка маҳкам мекардам, хаа ки дар хонаям будам, ман ҳамин коро қатӣ машғул будам. то 500 та банкара маҳкам мекардам аз ҳавлини худам. зимистон ҳаваеро ман мефурӯхтам, рӯз ман мегзарондам. занбурбониро ёд гирифтам, 15 нафар зани дигара бо ёрдам мекунам, ҳар рӯз ба аввалӣ охирӣ мекунам, занбурошонро мерам мебинам, дар пеш мебарам, мефаҳмонамшон. ҳар кадомшон ду 3 оилаи занбур дорам. барои фурӯхтане, барои ёдгирӣ, барои саломатии хонаи худшон, барои доругӣ истифода бурданашон. ҳозир 15 нафар зана ба занбурпарварӣ қатъимон гирифтагием. 3 нафар зани дигара ба кишоварзӣ карточка кишт кардем. бояд гуфт ки бонувон ба мисли дигар занону духтарони минтақаи кишвар дар иҳьё намудани ҳунарҳои қадимаи дастӣ пешсафанд. офаридаҳои онҳоро мардум дар намоишҳои фарҳангӣ истифода мебаранд. холаи қумри қосимова солҳост барои гулдухтарон ҷамолак омода мекунад. ҷамолакҳои ӯ яке аз дигари зеботару диққатҷалбкунанда буд. мегӯяд харидорони ин маҳсулот сол то сол меафзояд ва ман низ ҳаракат мекунам ки ба ҳусну ҷамоли духтарони тоҷик бо ин дастовезам бо зебогии дигаре зам кунам. کلون منم به عروسا میگیرن، مایدهک منم به نهی دخترای صنف 6-7 خونه میگیرن، برای عیدا میگیرن میبافن. خیلی برای تنبورا و برای دیتارا و برای ماشینا بچه‌ها میان میگیرن به کلیاشوا. خیلی می هر نموده که طلب کنن فرمان من همون صد راست مینم ایتیم شو. اینم خیلی به همه نوسته ها و این خواهرها یوم راهیم زن میخریم و راست میکنه. من از زنیم خوجگی گویم کاری خیلی چطوره نمیتونم. ای همین قدم که حالیا اومدم شاگردی که ایستادم نه رفیده و اینه تری مخبره اینه چطوره میگم یاد گیرم. номбурда ҳамакнун дар гири худ чандин бонувони дигари маҳаллиро ки завқи ҳунармандӣ доранд ҷамъ овардаасту ба онҳо ҷамолаксозию муҳрарезӣ, тоқидӯзию гулдӯзӣ ва дигар ҳунарҳоро меомӯзонад. به کودک‌ها با جلجلک راست مینیم که دویدن جلجل کنن بازی کنن بندی گواره راست مینیم خیلی همه چیزا رو راست مینیم مردم میان زکاس مینن میگیرن میبرن. ما این زن بسیار مینه داریم که خدمت میکنه به همه را یعنی جمولک کارا راست میکنه همه میخرن عروسا میخرن این دخترها میده میخرن کلونا میخرن بسیار زنی میخنه دوست است. وقتی ما رو عروس کردن 69 بود 70 بود طول میکنه که او دوره ما را خیلی دوره تند بوده آخه با این طریق حاضری نه حاضر این شرایطی که محترم معلی به ما را داده است این طریق شرایط یگان اصل یگان دوره نبود که ملت تاجیک تخش رو زندگی کنه و این روز بگذرونه
بسیار دولت تنجی چی داریم پاک و پروردگار همه وقت همین دولت این تن باشه و آسمون صاف باشه و فرزندای ما به درد به غم زندگی کنن. در سال 77 که کاگیم با نظر و سال تویوی بر تبدیم همین خیلی کوکل میبافتیم کرتای دوزی میکشیدیم تا همین نوارا میکرتام بودن این جوانو کندن وارا که یو نمیشون. اینمی خیلی که حوز جوانو مینن که حوزی شروع مینن عروسو. عروس شدیم وقتی که عروس شدیم من دادر جون امتحانی محسی پشون دادن. در پروای محسی هم قند تلا میکن که وقتی که محسی ها رو که کشیدن دخترها که بگیرن قندارا رو شادی کنن. خواهیم تن مالی کلون در رو میدوختن سلام رو میبرستن پختن میقمی موندن که با او دخترها گرد و نو هم خواهی پخته حس کنن که اون یکم تا سراش و سفید شوان نمیتا تویشو کنن. این خواهی می هفت کرد تا داشتیم همون رو همش هم بپشوندن. در ناحیه تاجیک‌آباد امسال میدان کشت کارتوشکا زیاد کرده شده است. امروزها ساکنان این ناحیه دوردست اقدام‌های نجیب رهبریت دولت را همه‌جانبه دستگیری نموده استادند. گفتند به مورد است که امروز اساساً ساکنان در صحرا به پرورش کارتوشکا مشغول بوده، کوشش دارند تا از زحمت‌های کشیدهشان حاصل فراوان به دست آورند و همچنین کارتوشکا پروران کشور را با تخمی خوش‌صفت تامین نمایند. چند سال اخیر ساکنان این منطقه به استحصال برزیاد کارتوشکا در مقیاس مملکت شناخته شدند. موضعی که این زمان ما قرار داریم ریگک نام دارد و سطح بحر در بلندی زیاده از 2000 متر جایگیر می باشد و در این موضع زیاده از 50 گکتار زمین های کره موجودند که امسال دهقانان تصمیم گرفتند در اکثر زمین های کره میدان کشتی کارتوشکا گذرانند و این زمان کشتی نشاننمای کارتوشکا بسیار خوب است و کشتی کارتوشکا در این موضع ماهای می ایون اساساً گذرانده می شود و جمع‌آوری آن در ماه سپتامبر و اکتبر گذرانده می شود. دهقانان جماعت شیرین چشمه تصمیم گرفتند که امسال بهر تامین امنیت آذوقه‌واری کشور میدان کشتی کارتوشکا را وسیع نموده هم زندگی خود را تامین نمایند و هم بازارهای کشور را با این محصولات تامین نمایند. وطن کشاورزی می باشد. بخصوص همین ساحه کشاورزی کارتوشکا پروری دما خوب برای مونده شدگی چسکوی نزد حولگی ما نکم از 80% زراعت کارتوشکا کشت کردیم که این حاضر در این نشأه‌نما رسیده است. یک 5 روز پس شال برای استفاده بری تیار می شود. تاجیک‌آباد یک وطنی هست که مقصد اگر سرکو هم نکی باشه چی باشه وطنی خوبی مقصد سرحاصل ای حسابی میوه هم گیریم ای حسابی زراعت های خوجگی هم نکی بگیریم خطا نمیکنیم ده همیشه هم که مقصد همین وطنی سرحاصل خوب ای همه طرف ای آب ای همه همین زراعت سنگش اگر محنت کنی تو دوباره هم حاصل ای ما رویاندن ممکن. شخصا من خودم پارسال دوبار حاصل گرفته بودم. امسال نیاز نیت دارم این رسیدگیاش جمع‌آوری میکنیم با حاصل دیمه در ماه ایول میکاریم. با کارتوشکا. میشه؟ او کارتوشکا هم میشه. زراعت جوری مکان میشه. لوبیوگی هم میشه دیم بارا. ضمن بازگشت از دهه ریگک ناحیه ما سر قدم از آسیاب عبدالکریم طلبانوف که همیشه فعال است دیده نمودیم. اما که عبدالکریم ضرورت آسیاب‌های آبی را احساس کرده از حساب خویش در نزد خانه آسیاب آبی ساخته است. رزق روزی عائله از پشت آسیاب آبی است. وقتی که ما وارد آسیابش شدیم سنگ آسیابش میچرخید و گندم را آهسته آهسته به ناو میریخت.
همون شاو برام سو سال اینچه چول اینچهش میریزم میمونمش میرم این اسیابی من خوبیش که پچبنیک دوره و بعد گندمش نکتیور شوه یا که یگون چی پیش کنه سنگ خراب میکنه در جاش چی نمیکنه او اسیابی پیش وقت برام سو چو فونه زدگی بدن و اگر میریختن گندمی همون آدم همش در او میره و بعد سنگ نیکور میکرد همه ارده جزیر میکرد این ما سببی وزمی بدنش غلش نکتیور شود در جاش یک رو میگرده در جاش میسته خیلی میبینیم بعد سحری پرش میبینیم سی خیلی خوبه نغزه این سبوس نمینه همین غلق خوک باشه تماما سبوس نمینه همین وقتی که اردی سفید با ارالش میبینی و همون اردی سفید اگر اردی سفید توق باشه برای مثال اگر جای مونده در هفته یا که در 3 روز یا نون میبندن 3 روز یا 4 روز دوام میکنه این خوک میشوه همون آن ای ارالش که اگه باشه تماما خوک نمیشوه همون تملوی میسته میگوید در منطقه‌ای که او زندگی دارد دیگر آسیاب‌یابی وجود ندارد. این است که در برابر باشندگان ناحیه از منطقه‌های گرد و اطراف نیز حاصل گندمشان را برای آرد کردن اینجا می‌آورند. من خیلی همین دوره که شرایط اسیاب نبود همین چی نبود همین مردم میگه خیلی آوردن یردم کردن همین را مقصد روز کردیم و چی کردیم خیلی تو حاضرین در خلق خدمت میکنن ای رایونی به همین جرم میوان ای قشلقای پایونی به همین جرم میگیرن میوان اگر حاضر که همین جا نباشه ممکن که همین غله را دنای اسیاب چی مینن خواهد محکوم نیست اگه سنگین ده خیلی تویستی بیتین ده گم اکثریتش میوره ایجا ارد مینن میبرن و او ارلش مینن میخرن این اسیاب برای چوبونی در کوره جوری مکر میدان مینا کمی کورد مینا گندم شانی کمی کورد مینا جاو شانی کمی کورد مینا هم میامی مقصد به گو مولا و به امیوره میکنیم در آسیاب سنگی شیره گندم نمی‌سوزد. شیره گندم به بنیه آدم خلسترین را معتدل نگاه می‌دارد. از این رو نفران گرفتار بیماری قند اساساً از نان سیاه استعمال می‌کنند. آرد گندم آسیابی در سنگ آماده شده چون مواد پرهیزی به سلامتی انسان مفید است میگوید امکی عبدالکریم. آردش برای کسل قند، برای ژلوکا، برای همه چی فایده داره اردی اسیابی. این همی ارد منیم حق ما میگیریم با همی کسلی و بسیارش با میا ایواز منه همی اردی اسیابی را و اردی سفید با میگیرن میبرن به شهر میبرن و قشلوقو میبرن خیلی استفادهش میبرن در اون ما جای قشلوق نیست این همی سه قشلوق پرونای اینجا میرد قشلوق بالا های و میورن اینوهیه میورن میورن خیلی اکرد اردش منی میتیمش اگر اینا 3 خلطه باشه 2.5 کیلوی 5 کیلو 7.5 کیلو میشود تروزو دور میجا میکشم اما حق ما میگیرم گندمی هست که برای مثال ای 7-8 قاب باشه اگر آب دودگی باشه و جای کارتوشکا باشه همو گندم یک لینچه گز زیوتی مینه بغیر از حق خودم زیوتی مینه با خیلی زنگش میزنیم که لینچه ها بگی بیو ما در گونس میگیریم زیوتیش هم اینجا میمونیم میتیم زیوتیش این اسیاب خیلی کارش وزمی نیده حقی مردم زنان ناحیه تاجیک‌آباد در نانپزی همتا ندارند. وقتی ما وارد حوله یکی از کدبانوان شدیم او را مشغول نانپزی دریافتیم. میگوید پیوسته از آرد آسیاب آماده شده خمیر میکنم و دیر باز نان صفتش را گم نمیکند. یوی که خودم خیلی نفش آردی خیلی کمان سفید دانه خیلی همی لحتاکش دادن با شوق میشن همی خیلی به حد گندمینه ایجای ما همی زمینو همش همیش من فقط گندمینه بعد ما میخریم میبریم ارد مینی میخریم میبریم ارد مینی میویی او به همین آدمای بدندون همون اردی گندمی خوب
ملویمه که میخورن همطره. نامپذیر از هنرهای قدیمی است که آن را دختران تاجیک از آوان نورسی می‌آموزند. این بانو میگوید تخمینا 8-9 ساله بودم که مادرم مرا نزد تنور شنانیده گفت دختر جان گذشتگان فرمودند هنر را از دست مده و لقمه را از دهان. میگم که بچم هنر یاد گرفت نخسرش من رفته محنت کنی تا او زنه که محنت کرد بچه کتا کرد برای هم تروزش محنت کنی میگم کنی او علو کنی خدمت کنی به خسرش نمانه او هم خیلی میگم نون بندی را او علو کنی را نون بندی را بچه جو همه مرا میگم که یاد بگیره هنر ای همش هنر می مادرم خشن میپخ اگه فرزن هیچ محل ما مادر نمیرسونه که بچه جو آدمای او در سوز بدن با هم گفتیم او چی که کورنوکی او در هم زیاد بود مادر رو حاضر هیچی فرزند درنگی مادر نیست خیلی میگفت دختر جو خیلی جوی رفتی هم او اوقات حلال کردن در کل بخصرخش نومنم در جوی رفتی هم خیلی کدمه کی نباشه محنت کرد تا دست جانولای نونی حلال بخورم. این مادر بیش از 30 سال می شود که نان میپزد. پیوندانش میگویند بعضا نانهایی میپزد که در دسترخوان نمیغنجد. کدبانوی این خاندان در جشن مرکه های همسایه ها و خویشاوندان نان و کلچه، قلمه و حلوای شیری تیار میکند. من این 30 سال میشه که در همین سرای تکدونو که ایمی مهمونو ای خدم تو همین اهل اویلم یوردم که ایستادم. همین هنرم ده هم ایمی اهل اویلم است. در کلنم در دخترم ده همه رسوندگی خدمتم. یمین حوز دختر خدمت مکتب تمام کردی. حوز میگه چجون باید من خدمون بندم. میگونه دختر جون خدمت میبندم. بعدشم ها یاد گرفته است میبنده اینا. استاد دولت مراد وقت زیادی خود را در این دکان طبق‌تراشی می‌گذراند. نامبرده سال‌هاست دست به احیای هنرهای اجدادی می‌زند و موفق می‌شود. آفریده‌های او یکی از دیگر جالب‌تر است و امروز در بازار ناحیه خریداران سرشماری خود را پیدا کرده است. از همون سین مکتبی روزگار به همین شوب سر کار داشتم دوست می‌داشتم. پدرم استاد بود، بابام استاد بود. بعد همین تکمیل اختصاص کردم در ساحه همین طبقه‌تراشی. یک استاد 96 ساله حاضر حیات های ایدامو آموختم. همین هنری همین چرا تکمیل دادم همین هنر. اومدم در اینجا انا با فرزندم هنرمند شدم همین طبق می‌تراشن. در مکتب تشکیلات الهوایی رفتم همین کسب همچون استاد آموزاندم طلبه‌ها را. شاگردی بسیار بروردم. این کسب اوجه در چی علاقه جوری شده در بین خلق انا بسیار شده. در همین دهه در زمان شوروی همگی 3 نفر استاد بود. حاضر در 350 اویله استادهای هستند که تمام هنرهای انا دریدگری و ساختمانچگی انا امروزه را و گذشته نیوگان انا هنرهای خلقی را نقض خود کردگی‌اند. کار میکنند در خدمت خلق حاجت خودشون میبرند عبودکاری کرده ایستادن. نامبرده میگوید استفاده چنین طبقه خیلی قلای است. از جهت اقتصادی هم خانواده های سرکودک استفاده طبقه های چوبین را بیشتر میپسندند چون که آن نمیشکند. در طبق لذتی بیشتر دارد، منفعتی بیشتر هم دارد برای سلامتی آدم. بعد برکت دارد. در خوراکی که برای یک نفر بسنده ای وقتی در طبق میخوری برای 2 کس میرسه. وقتی که خوراکی که به 2 کس بسنده ای وقتی که در طبق میخوری با 4 کس میرسه. مردم با وحدت میاره. وقتی که سرجم در یک طبق میخوری با هم انس میگیری. یار رفیق میشه، برادر میشه. فرض کردیم وقتی در اویله باشه همون خیلی اتفاقی با مستحکم میشه. این طبق ماهیت بسیار داره. قریب به 70 رفته ایستادم. من همین از همین طبق تراشی هم یک ایجادکاری است.
طبقه تراشیدنش من مبلغ اونو چه فکر نمیکنم که از همین من مبلغ درآمد کنم. وقتی میتراشمش یک شکل میبره، همون شکل همون را دیده یک الهامی دیگه میگیرم، بود دیگر خیلی میتراشمش، با میگم به این خیلی بتراشم، اون خیلی بتراشمش، همین از همون رو یک تماشا میکنم و قانع میشم. همون قطعی خسته نمیشم. خسته شده و استراحت میکنم. به قول این استاد ماهر، طبقه‌های کلان در توی معرکه‌ها استفاده می‌شوند. برای بچگان طبقچه‌های خرد کک می‌تراشد. برای استفاده هر روزه در روزگار طبقه‌ها و کاسه‌های گوناگون، قاشق، طبقچه‌های چوبین برای دانه و مویز و غیره آفریده می‌شود. تخمینا ممکن که 1000 طبق زیاد تراشیده باشم، لیکن هر سال بهار میتراشم تا 60 70 تا 100 همه خیلی همه خرسان میشه. بعد وای بودم خرسان میشه. وقتی او خرسان شد من خودم خرسان میشم. وقتی آدم خرسان میشه ای درونش که استحصال میشه. وقتی با آسمون میره در گردون داغ میخوره، از اونجا میگرده با درون آدم میاد، این آدم هم خرسان میشه. خرساندی او با همه آدم میگذره. یک کس خفا کردی خودت خفا میشه. هم خواهی نخواهی هم خفگی که همراه کرده او میگرده بدون خودت میاد هم خفا میشه. دیگه وقتی یک کس خرسان میکنی همصحبت ما دارای هنرهای زیاد است. او در وقتهای خالگی در کتابخانه شخصی به مطالعه اثرهای بدیعی مشغول می شود و شعر نیز می نویسد. اکثر ایجادش را شعرهای وطن دوستانه تشکیل می دهد. تکلیف میکنم که مردم جمهوری همین کتاب که به دست اونا رسیده است همه مطالعه بکنن، بخونن، از تاریخ خود آگاه بشوند. این کتاب برای در خانه موندن نگاه داشتن نیست. کتابخانه باید که در سینه بود، گفت از یک بزرگ. کتابخانه در سینه باید بخونی را در سینه جا کنی، نه اینکه اینا باری خزینه کنی. یک خرجینه پر کتاب کردی همین خیلی که وای نمیشه بینی، اینا در سینه جا کردن در کار. حسنی نو زم کرد به حسن تاجیکستان سرورم، از جلای قلب پاکش شد منور کشورم. عمر خود کرد او نثار خلق تاجیک از کرم، ملت ما را نمود در چشم عالم محترم. شیری ما در کرده از پیوسته ما را در زمین، از صدای قلب بشنو شاعری رشتان زمین. از صداقت از اراده لطف آن جان آفرین، شد بهشت آسا وطن این تاجیکستان در زمین. ما برای خلق خویش خلق عالم زنده ایم، وارثی سامان و سعدی رومی آدم زاده ایم. بهترین دارایی هم صلح و صلاح کشور است، تنجی و آسودگی خلق نیکو اختر است. خلق چون آینه عکس خویش میبینم در او، در غم و شادی به خلق خود شریکم مو به مو. خاطری خاک دیاری تاجیک و خلق وطن، جوشنی ناموس ننگ و آر میدارم به تن. حرمتی شیری سفیدی مادر و دست دعا، عکسی مادر پیشی رو دارم مدام اندر دعا. پندی مادر خوشه عرفانی در جان من است، شیری مادر شاه ستون در پای ایمان من است. خلق تاجیک تاج سلطانی مرا در سر نهاد، خلق تاجیک تاج سلطانی و سلطانی من است. گم نکردم خویش را در گیردار زندگی، خاکساری در جلای سینی دندانی من است. با بزرگانم بزرگ و با ضعیفان چاره‌جو، نوری وحدت پرتوی خورشید چشمانی من است. طوق میهن را به 30 سال زیب و آرا داده ام، تاجیکستان خاندان و مادری جانی من است. خلق تاجیک را که آوردم به وحدت در جهان، هر یک فرزند جان و همچون مهمانی من است. هرچی در دل پرورد خلقم مهیا گشته است، 100 نیاز و جای نماز و عهد پیمانی من است. آنچه در دل هر کی دارد عاقبت یابد همان، صلح میهن مزه طعم نمکدانی من است.
در ناحیه تاجیک‌آباد کارهای سازندگی و بنیادکاری به افتخار 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان با مرام ادامه دارند. از جمله ساختمان قصر فرهنگ و باغ فرهنگی و فراغتی تحفه ارزنده جشن 30 سالگی استقلالیت دولتی کشور است. در مکان ساختمان ما با صابرجان نشانوف ساکن ناحیه واخوردیم. گرچند سن سالش از 70 بالا باشد هم هنوز در پی ایجادکاری و آفریدن زیبایی است. کار اساسی این نقاش ماهر به یک نگارستان تبدیل دادن این مکان فرهنگی است. خیلی سن سالم رفتگی هم نکی باشه از دست ما شکر میاد بازی کارو برای همین به طرف نایستادیم. گفتیم یک هنر خودمون مونی نشان بدیم. چخیلی که جناب عالی پیشوای ملت تاجیکستان با پیش همین نویگری که در تاجیکستان میشوه همون رو ما با پیش میبریم. خود جوانو باشه خود پیرانی از دستشون کار میومدگی به طرف باید نشینیم و همین تاجیکستان رو با پیش بریم. الان میشود تاجیکستان با پیش. او تمام دیوارها و شیفت خانه خودش را با یک مهارت ناتکرار و صنعت و ذوق بلند ایجادی نقاشی نموده است و به دیگران نیز کمک خود را دریغ نمی‌دارد. گویا مکتب خوندنم همین شوقی رسم کشی پیدا شد. همو قطعی خیلی من اندک مجبور یا کسلی کشیدم دیگه نتونستم مکتب رفتم. همین خودآموز مشق کردم، همین خیلی کار کرده، همین کار ما پیش بردم. کم یک 50 سال شد که در همین کار کرده ایستادم در همین رسم کشی. گجاینده که فرمایش بتیان، گجاینده که به قدر حال و فهمش همو دانش خودمو کار کرده ایستادیم. شگر رفته ایستادیم، یکان کم بودی نگرفته ایستادیم. کم و بیش همین هنر از دست میاد. باغ فرهنگی که در تاجیک‌آباد بنیاد شد در همین گفتیم حساب ما بگذاریم. مادام اینجا خیلی کار کرده ایستادیم، خیلی به قدر حال. شکر آبادی شده است. از تاجیک‌آباد ما هم آباد شده ایستاده است، پیشروی شده ایستاده است. هنرمندی هم یکی از ساحه‌ای است که در ناحیه دوردست ما رشد کرده است. در هر یک دهه قریب که امروز هنرمندان هستند که با استاکاری، کندکاری، گچکاری، آهنگری مشغول هستند و اون طلبات مردم رو در خود محل برآورده میکنند و مردم دسترسی دارند به همه اون نیازهایی که دارند. امروز دسترسی دارند در خود ناحیه، در خود دهه ها. واقعا هم آفریده های او از نگاهی موضوع کاملا فرق میکرد. اگرچه پیش نظر اکثری رسامان منظره های ناتکراری طبیعت و سکوت کوه‌ها و نزاکت تل و تپه ها دلربایی میکند، برای صابرجان نشانوف در برابر این موضوع نقش و نگار و سبک و اسلوب ملی علل خصوص نقش چکن با جیله و تابش های خاص انعکاس یافته است. فرمایش میتیان بعد میگن که آخر مستفید نرخ تابو، من میگم نرخ ندارم. نرخ من همی گویا خرسندی شما با قدر حال همون کراسکا پیدا مینم من خدم با خیلی خرسند میشوان همون خواجگی ها به عینک هم کار کرده استیم. انا برای همی میگم خیلی مشکل اینه که شگر خیلی مشکلی را من حس نکردم کم. یک مونده بشیم با خیلی دم میگیریم با یک کار مشکل رفته ایستاده است. اما در حساب کارم مشکلی نمیکشم. صابرجان نشانوف در جدای صنعت نقاشی بعضن اختیاراً و بعضن وقت طبق فرمایش به افتخار این یا آن صنعت ایجاد میکند. در دایره سالهای رشد دهات سیاحی و هنرهای مردمی نام برده چندین مؤسسه‌های فرهنگی را با نقش و نگاری ملی آرا داده است و هر یکی آن را از بهترین ایجادکاری خود میشمارد. در برابر این یک زمره اثرهایش در نگارستان‌ها و آثارخانه‌های کشور محفوظند. جوانو اندک تنبال شو بوم چیش بوم همه اوخا دیتا دیگر چون در های طلبات دارن که در این ده کم خوبه که همین مشکل تر شو میشن میبینن همون هر خیلی در نظر شو خیلی میتوه که میگن
ایستاده نمیتونیم تا چه وقتی خیلی شما کار منیم. در ناحیه تاجیک‌آباد یک بیمارخانه مرکزی عبارت از 5 شعبه و 3 بیمارخانه منطقوی نیز فعالیت نموده ایستادند که در عموم 180 کادر را تشکیل می‌دهد. امروز شکرگزاری از صاحب استقلالی وطن و دستگیری‌های پیوسته پیشوای معظم ملت و دستور و هدایت‌های جناب اولی هر روزه در رشد ساحه تندرستی دستاوردهای نظررس دیده می‌شوند و مورد ذکر است که امروز در ناحیه 37 مؤسسه طبی و اهالی ناحیه خدمت رسانیده هستند که باعث قید است که این 37 مؤسسه 25 مؤسسه تندرستی در سطح دهات و باقی در سطح ناحیه و اهالی ناحیه خدمت طبی میرسونند و در سالهای اخیر وابسته به اقتدار کادریان در یک سطح خوب قرار گرفته است و امروز جوان دختران با کوتای پرزیدنتی ختم کردن 9 نفر در ناحیه خدمت رسانیده شدند. از حساب حکومت جمهوری تاجیکستان به مبلغ 1,380,004 سومانی تجهیزات زمانوی به ناحیه وارد گردیده است. در 5 شعبه بیمارخانه مرکزی ناحیه حجره‌های احیاگری با تمام تجهیزات‌های زمانوی مجهز گردانیده شدند. دسترسی با تجهیزات‌های معاصر طبی در سال 2019 2020 2021 قریب که تامینات نوکی با تجهیزات در یک سطح خوب قرار دارد و قرار گرفته است و هر روزه از طرف وزارت تندرستی تجهیزات‌های معاصر طبی به ناحیه وارد گردیده است که ما طبیبان میتوانیم که مردم ناحیه را به مرکز جمهوری نو در ناحیه خدمت و اون خدمت رسانی سطح بلند قرار دهیم. حلوا خوردنی است که اصلا از زرد، شیرینی، شکر، نبات و روغن آماده کرده می شود. حلوا خیل‌های گوناگون دارد. مثلا بشیر، سفیدک، اوموچی، فطیری، تر. میان مردم تاجیک‌آباد حلوای سفیدک معمول است که آن را از روغن، آرد، شکر و خاکه شکر آماده می کنند. اصلا مردم این نمودی حلوا را در مراسم‌های خرسندی آماده می نمایند. حلوای سفیدک آسونه. حلوای سرخک زوره. او میکوی در قیام سرخ مینی سرخک میشه و او را او چی میریزی قنداوش میریزی و او را قیمه کوی میکوی که او قاق میشه و هوج مینی میگیریش او زور ترکه ای آسون ترکه او باید در قیام بیاریم قوامزه هست که او وقتی پیشکی ما یا 9 صندوق بود 9 صندوق پر میکایی میرفتی که خونه بچه ورم میگفتن که هیچی نداره صندوق ها اون 9 صندوق چی داشت؟ 9 صندوق پر میکیم 20 جوگه حولا میکیم در تای او در یک تش کرتاو در یک تش کنک در یک تش مولک در یک تش توقی و اینو میته یک تای در همه چی 9 صندوق میکیم بخدا من دختر کلونی من 9 صندوق کم این همیشه 9 صندوق یک صندوق چی خوب نشید؟ والا خوب نشید او را توقی یک تا یعنی مولک یک تا انا کتی زنک یک تا کنک مردک یک تا اخدم تو بکم حاضی ساز شد که در یک صندوق میگیری میره و همه مو خانواده را پکت مینی کتاش و میموش میره این وقتی که سفید شوی گرفت ما شکرش میپرتویم قند معده کردگی بیختگی وقتی که ما چشمینیم چند قیه با شکر میشکیش هم شکر هم او میشود درونش هم سفید میشود وقتی شکرش نمیفهمی که خیلی شیرینه چیه شکری همین در جاش که اومد همین ایتنه کرسون بوی میشود کنده میشود وقتی شکیدنش آسون میشود
ҳалвои сафедакро бо равғани яхи гӯсфанд, гов ё зар тайёр менамоянд. бонувор равғанро гарм карда одро ҳамроҳ намуданд. баъдан камакак тафт дода аз оташ гирифтанд, хунук намуданду ба он хокаи шакар ҳамроҳ намуда то сафед шуданд каф заданд. вақте тайёр менан калонтаро ира барои мо метиҳанд ки озира дистошон ба қувват нестанд, мо хеле бояд чӣ таракем ё вақте ях мена мо мегирем сфед менем ва калешчао қатӣ тари сфедшу менем, баъд шакаршу қандшу мешапем, қандоро чикидагӣ тайёр кардем мебезем, баъд ай ҳамон майдаи қанд мо даи арараш мекунем. шигронаи давлат менем, шигронаи ободии миллат, ҳамаи чиз ҳаст, донишгоҳҳо, мактабҳо, духтуро, ҳама чӣ ҳастак барои мо. вақте модарои мо бемор мешиданд, мо ягон беморхона надоштем, ҳозир дорем, ҳамаш ҳаст. фарзандомо мехунанд. вақте ки модарои моро чӣ мекарданд, мо ягон ҷое набуд бихунем, мо худ маълумоти миёнаам надорем. ҳозир вақт шигронаи давлат ки ҳамаш ҳастак. холаи халифа шарифова аз қонуни танзим ёдовар шуда иброз намуд ки хароҷотҳои зиёдатӣ дар маъракаҳои хурсандию азодорӣ аз байн рафт ва ин боис шуд ки сатҳи зиндагии мардум беҳтар гардад. масалан дар тӯи маъракаҳо як сандуқ пур аз ҳалвои сафед мебурданд ки ду шабонарӯз онро бо хароҷоти зиёд омода мекарданд. имрӯз ин аллакай аз байн рафтаву танҳо барои дастархони арӯз ҳамчун ширинии миллӣ омода мешавад. من 73 برمدم توی منیم حبلو کن قزق کن فتیر کن ده ماشین بر توای سوارم کن گرفتن برای وقت ماشینای چی نبودن خی میده حق خیش کوکنیم امو رود مو چی بود امروز نه ماشینا اومدن سوار منن عروسا رو میگیرن میروند وقتی فتا و چون چی و چی او وقتی ما نبود وقتی ما شرایط نبود نکرده چی میکنه فتای موقع پوکی سوار نگرده ماشینی بارده اسب عربا نه اکلا اسب من رفتم نه و هیور ماشین داشت همون ماشینی همون میرفتیم حاجی نه این ماشینا رو فرتاس هر یک در خونه دو ماشین سه ماشینه албатта агар чанд сол пешро ба инобат гирем имрӯз сатҳи зиндагии мардум дар воқеъ хуб аст. мардум аллакай ба корҳои бунёдгароӣ машғуланд имрӯз ба сохтмонҳо масалан як масрафҳои беҳудае буд ки пешсолҳо ки мардум тамоми дорои худро ки як сол андохта мешуд ё дар як маросими азодорӣ ё дар як маросими тӯй ҳама ҳаминро масраф исроф мекард ва боз ба эҳтиёҷ мемонд. имрӯз ҳамин қонуни танзим ин чиза ҳама ҷобаҷо кардааст ки мардум дар як доираи бисёр маҳал дар як доираи хурд ҳамин маросимҳои худро мегузаронанд ва он захираҳое ки доранд он бойгарие ки доранд барои сатҳи беҳтар шудани сатҳи зиндагии худ истифода мекунанд. масалан агар пеш солҳоро ба назар бигирем худи ҳамин оби нӯшокӣ дар деҳоти мо қариб ки набуд. мардум тамоман ба оби нӯшокии тоза дастрасӣ надоштанд. имрӯз як деҳаҳое ҳастанд ки аллакай дар дохили ҳар як хона оби тозаи нӯшокӣ доранд ва аллакай дар ҳамон хонаи худ ба сохтмони ҳамомҳои замонавӣ барои беҳтар шудани сатҳи санитарӣ гигиении худ аллакай корҳоро анҷом дода истоданд. ҳамчунин дар маҳалҳо мардум имрӯз кӯчаҳои худро хонаҳои худро ба тартиб оварда истоданд. кӯчаҳое ки масалан аз гил сохта буданд деворҳо инҳоро канда ба ҷои инҳо тариқи қиштҳо симент блок ва дигар чизҳо ороиши кӯчаҳо маҳаллаҳои худро ба тартиб оварда истоданд ки ин гувоҳӣ медиҳад аз соли рушди сайёҳӣ ва ҳунарҳои мардумӣ. хулоса мардуми заҳматкаши ноҳияи тоҷикобод бо шукргузорӣ аз соҳиби истиқлолии кишвар ҳар зарра неъмати ватани азизу маҳбубамонро самаранок истифода мебаранд. дар мавриди дастовардҳои даврони соҳиби истиқлолии минтақаи мазкур метавон гуфт ки файзу баракати истиқлол дар ҳар гӯшаи он бар ало ба чашм мерасид. дар баробари хубтар гаштани сатҳи зиндагии сокинон раванди умедбахшу ояндасоз ин мусоидат ба илму касбомӯзии духтарону бонувон аст. хушбахтона мардуми закии ин минтақа ба хубӣ дарк намуданд ки ҳалли мушкилиҳо дар оила ва ҷомеа аз сатҳи саводнокии духтарон модарони оянда вобастагӣ дорад.